دوها بنیو قافل آخاو در خدمت رسول الله صلی اللہ علیہ وسلم یم لگ عرض کرنے رومیش مسلمان خلاف قمر بست سب دیم تمش مسلمان پیٹ حمل کرنش تیوری کر اسلامی ریاست یعنی مدینہ طیبہ اس پیٹ چھتیم حملش تیوری شروع کر یلی شش وقت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام کر مشاورت تالا جلیل و قدر صحابہ انک بلائیت من سید کرک مشور مشور سب جو تائی کہ مدینہ نبر کہیں گے سن مسلمان دشمن خلاف مقابل کرن خطر تیار مقابل سب دی مدینہ نبر ام پت کر اعلان رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے یمس یہ استطاعت چھ جسمت اللہ تعالیٰ نے یمس یہ توفیق چھ جسمت پن استطاعت پن توفیق مطابق قرص و رقم پیش با محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم روایتن اندر چھو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وائن سوری پن دولت سوری پن مال فاروق عظم رضی اللہ تعالی عنہ وائن نصف مال عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ وائن کرتت جی ساس درہم پیش عثمان رضی اللہ تعالی عنہ وائن کرتت ستحت اونٹ پیش اور ات سوج سوج ترہت گولی پیش یہ تھے پوٹ اللہ تعالیٰ نے یمی صحابی یوتا توفیق دیت پن پن بسات مطابق کرتی مال پیش رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیوری سپز شروع ترہن ساسن مسلمانن پیٹ ترہن ساسن جلیل و قدر صحابہن پیٹ کر نشکر تیار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر اصاو حکم دن یم کرن کوچ تبوک کن اویشات گزو اسونن گزو اے تبوک یلی رسول رحمت صلی اللہ علیہ وسلم لشکری جرار ہے روان سپد مدینہ پر تبوک کن روایت دن اندر چھے یم منافقین یم چھے ہمیش بہان تراش یم چھے ہمیش لیم ایکسکیوز زوانن منافقینوں کو بہان آخ شو آخ بہان کرن بیاخ شو بیاخ بہان کرن نتیجت رود یم پات امی علاو رود صحابوں اندر ترے صحابہ پات چونکہ منافقین اس نے نیت ٹھیک کیا مگر یمن ترین صحابہان اس نیت ٹھیک نیتی من دوست کوئی کھروئی بھی مگر یہ موکر مشور اشی تیز رفتار سواری اگر مسلمان زدہ بروہی نیرے اس خسو تیز رفتار سواری پر اس سمکھو پندن مسلمان بائی اس لبہوک دیم اڑویتے لبہوک یمچی یہ مشور کر دوہ گزرے ہو زدہ گزرے تیدوہ گزرے یل کافی وقت گزرے ہو یمچہ دپن کالن نیرو سبحن نیرو کالن نیرو سبحن نیرو گزرن گزرن گو وہ دو زیادہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم آئی تبوک پیٹ واپس چونکہ دشمنن ست سپدن مؤرک آروئی کی لڑوئی سپدن کی جنگ سپدن کی اللہ تعالیٰ ہندس مسلمان فتح کفارن پیٹ پیو مسلمان ہند رو مسلمان لوٹے مدینہ کن واپس چونکہ نبی علیہ السلام و سلام سوس اخ معمور رود
تم يل سفر پٹھ اس واپس لوٹن تم اس گڑ مسجد شریف اس منز گسد تحیت المسجد چ زرکات ادا کر يل فوج واپس لوٹیو مسجد نبوی اس منز نو تشریف محمد الرسول اللہ صلى الله عليه وسلم نماز کر خادا مدین کن اطرافن وات مسیج شش تبوک پٹھ آئی واپس محمد الرسول اللہ صلى الله عليه وسلم رب کرن بیان يسمى آیت قدم مسنون اسمز بر يعتذرون إليكم إذا رجعتم إليهم يل توي تبوك پٹھ واپس لوٹے و توي شو مسجد نبوی سندر تشریف اشرف تھویت يا رسول الله صلى الله عليه وسلم ام پتائی منافق نبي عليه الصلاة والسلام سويت ملاقات کر يمن پرسوك توي كاز غيون مسلمان سويت جهاد جهاد سندر شریکت مهمی اندر شریک يمو کر عذر پیش رب چھ تکنی کرن اشار يمو کر عذر پیش ایکون اخ بہن بیون بیاغ بہن چونکہ میں کر عرض زندس نیت سندر اس کروی دی مگر يم ترى صحابہ کہالت کی سبب سستی ہن سبب ہیکن مهمی اندر شریک گسید ام پت بلو يم رسول اکرم صلى الله عليه وسلم يم ترى صحابہ کمائس كعب بن مالك رضي الله تعالى هلال بن أمية رضي الله تعالى مرارة بن ربيعة رضي الله تعالى يمترشوا الصحابي إن رسول أكرم صلى الله عليه وسلم بلادت منافق چونك عذر کرن پیش نبي عليه السلام شيهين عذر کرن قبول كعب بن مالك کرن بيان دبن يتيم وار واس نزدیک مياو دل سندر خيال مياو ذهن سندر خيال بت کر عذر پیش با محمد الرسول اللہ بت کر کی عذر بیان مگر دلن دسم گواہی اے کعب رضی اللہ تعالی عنہ سے عذر پیش کرنے رب کری خبردار سکر عذر پیش مگر جبرائیل سنگ ذریعہ کری رب خبردار پنس پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سکے حضور ہے کہ پیش کری دبن کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ یل میکرو خالو دبخ اے کعب اے سانیار ون سکم چیزن رکو وقت جنگی مہمی من شریک گسن ساندر میکر عرض بحض من ای پوز یا رسول اللہ صلى الله عليه وسلم محض گئی کہالت سوار محض گئی سستی سوار ام پت پرسو بے صحابی اس اے حلال من ست سکم رکو ام کور عرض محض گئی کہالت سوار سستی سوار یا رسول اللہ صلى الله عليه وسلم مرارة بن ربيعة رضي الله عنه پرسو ام تکور یہ بیان محض بول کہالت النال سستی نال نبي رحمة فرموك صلى الله عليه وسلم فرموك طي مطلق هيك نفصل كريت پان محمد الرسول الله طي مطلق كريت وين پان فصل حضرت رب العالمين طي مطلق كريت رب پان فصل مگر بش الصحابن دون حكم طي ست اي مكمل سوشل بائكارت کر سوشل بائكارت گو توي ست كرن سلام کا توي ست كرن قلام کا توي ست روزن مسلمان کنی قسم کا لئن دی دبن کعب بن مالک رضی اللہ یم سات یہ سزا بوزنو رسول اکرم صل اللہ علیہ وسلم میں گریو یہ سٹھا باری گیرا میں گزرو یہ سٹھا باری گیرا ایم پتشوز بکنسی مسلمان سلام کرن یشن سلام دیون جواب بشوس كونسي مسلمان ست كلام يتسن قرون ميشن قا مسلمان كلام ست ديون واپن جواب كعب بن مالك رضي الله تعالى نو کرن بيان مي پڑ گئي زمين تن بشوس پن نجائي سوچن اي كعب اگر موتا ويت حالت اسم نارو از وصي محمد الرسول الله
اگر ژے ات حالت اس مز موت آوی ژے پڑی نی جناز تے رسول اکرم صلی اللہ علیہ وسلم یا اگر ات حالت اس مز وفات سپز رسول اکرم صلی اللہ علیہ وسلم نبی رحمت نیرن یم دنیا مگر میں آسن نہ دپن کعب رضی اللہ تعالی عنہ بگو رو سٹھا ام چیزن پریشان دوش گزر قریباً گئی سجی دو میں سچم کہیں کلام کرن حتی کہ بشس پن نسبت رس بویس ابو قتادہ رضی اللہ تعالی عنہ اس کرن سلام میں شن ابو قتادہ تے سلامی دیون واپس جواب انن پتر بوئے اک دو کھتوس بہ دیوارس پہ مے دوپ مے سے ابو قتادہ کیا تو چھک نہ زانن بو چھس رب سیت کرن محبت بو چھس محبت کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چھک نہ زانن نبی رحمتن چھ صحابن ون کیہ کر زون کلام دپن ابو قتادہ شن میں انس سلامی جواب دیون نہ شمین اس کلام اس دیون جواب بو چھس بے ون نہ ابو قتادہ میں ان پتر بھائی کیا تو چھک نہ زانن قاب چھ محبت کرن محمد الرسول اللہ صلى الله عليه وسلم حسد برب بس ام دتن بي كي هين جواب دپن كعب بن مالك بوش سوادن تريمي لك ون مس او بو قتا د ايمان پتر باي ون سے شيرب غوا بوش سنا الله تعالى سيك محبت كرن بوش سنا محبت كرن نبي اكرم صلى الله عليه وسلم انس دپن يم ود بون صرف ون يوتي رب شو زانن بهتر بي شو زانن رسول اكرم صلى الله عليه وسلم الله ورسوله عالم يطي ون دپن كعب بن مالك رضي الله زندگي گئی تا زندگي گئی تا باسا شوس مدين کے بازار میں اس پاکن میں شو پانن پان اجنبی باسن بیگان باسن یل وارا دوہ گزرے سجی دوہ تے گو کراس بشس مدین کی بازر من گزرن صاحبا شکر خلائن میں ون تو تہ من کو شکا بن مالک رضی اللہ تعالی یس کر خلائن وول یس کر خلائن وول چ کبتی نصار نصر یس بے علاقہ پٹھومت مدینہ پنن گل فروخت کرن خاطر یہ شکر خلائن ہے تہی من کس کعب بن مالک امس ہوک اشار اس اور پکن یہ کعب بن مالک رضی اللہ یا آو کورن مے ست ملاقات تو تھون مینس اتس کت خط مے دبس یہ کیا ام ونم سن زٹ چھ خط سوزمت تم چھ خطس مز لکھمت اس بوز سس چھ ظلم کرمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ سون زوٹ چھی ونن سکر نصرانیت قبول سی تاج پوشی کرن سی عزت اسمز ہرر کرن چون وقاری دوبالا کرن تپن کعب بن مالک رضی اللہ تعالی عنہ یہ اس میں آنی خطر ہمی امتحان خود سخت امتحان میں روٹی خات اتس کت گوز در خدمت محمد الرسول اللہ بلوگو سارز کرنے آز چھنا سار ہاو شش سوزمت یا رسول اللہ ون چھو رب ایمان است کرن امتحان آز چھن نصار ہاو سوزمت خات تمو چھ شش سوزمت تم شد اپن سکرمائی نصرانیت قبول دبن ودن ودن چھو کعب بن مالک یہ وادن اور ام سندس کلامز دتنو اور کہن جواب محمد الرسول اللہ کعب بن مالک چھو دپن ناراضگی اس یت حدستا یتھی نبی علیہ السلام اس نماز اندر آسن بوسس یمن کن مدعی تھون گنڈت پنن رو مبارک اس بیکس طرفس کن پھرن محمد الرسول اللہ یلی بوسس آسن نماز منز می اس رو اس آسن نظر تھویت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیل نماز چھو سو فارغ گسن پنن نظر اس بے منی شٹاو پن رو اس بیس طرفس پھر یل می عرض کر اپ سن اسار اپ سوز مت کھات کہیں جو تخن واپس جواب بدراوس بگوس فارغ ام پتائی می شش سوز نہ ونیک تام اوس عام لوکن تہ سی سوشل بائیکا ون چھ حکم دیون محمد الرسول اللہ گرواج نے نشتی گچھو الگ
دین اپناون عملاون چھن سہل تا آسان دعوی شایس پننی جائے سری بڑی کارن مگر پننی زندگی اندر دین عملاون یہ کار درد والا مولا کعب بن مالک دپن اشائی شش گرواج دن نشت گسو الگ مگر یہ میں جانی سا یہ میں اس وفادار یہ سوز واپس شش الگوی ہوت چھا گسن کن تمن چھو تالا ہوتا دپن کعب بن مالک باوز گار میون پن زوجا سی زوجا شش سوز رسول اکرم صلی اللہ علیہ وسلم اشو تہ نش الگ گسن بس سیون گس فی الحال پنس مول سن گس یس ہلال بن امیہ اس یہ اس چونکہ بزرگ صحابی ام سز گھر واجن آئی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام کور عرض بحض روز گھر والس نش دور مگر چونکہ سو بزرگ سو ہیکن رنت کرت سو ہیکن کھن چ تیار کرت سو ہیکن گھرچ باقی کام کرت اگر تہند اجازت آس بہ ہا تمس تیار دت غذا کرت بے ہا گھرچ کام کرت تت مز بٹاو ہا سات فرمائے چشی امیک اجازت دیون رسول اکرم مگر قرابت داری ہن رشتہ کیوں تے قائم کرت کی بہرحال 15 دو گزرے تبن کعب بن مالک رضی اللہ عنہ زمین گئی تاں یل 15 ہم دو اوس ایک منوی دین دتنات ایک شش ونن وال ون شش کیا ونن دوپن ہے بس آوس ون ون در خدمت رسول اللہ بس آوس نبی علیہ السلام تو وسلام سن دربار پہ رب العالمین کر آیت بار آیات برات نازل ربن کر آیت برات نازل اللہ تعالیٰ ہن کر ترین شخصن ہوں توب قبول رب العالمین کر تمن معاف دپن کعب بن مالک رضی اللہ عنہ یل میں یہ آواز کنن گونجے بہ گوس یوت خوش مے کڑ جسمک سری پلو یمی خوش خبری دت یم دت کرم امس حوال جسمک پلو کڑ مے نبر یم کر مے حوال امس شخصس یم بہ یہ خوش خبری بوزن اوس ام پت کور اللہ تعالی ہن یمن ترن ونی صاحبن ہن توبہ قبول رب کرن سون توبہ تہ قبول